و پدا یکے عام مردمے ہم نہیں، یکے عمر ہے۔ ہما کس کہ بالاخر چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و رند اے دین حاکمیت دنیا سرا ہنچو برز و بلند کنت و اے بیرکا ہنچین جاہی بارت و زمین ء و ہمودا مک کن کہ آ بیرک تا دنیا ہستیں، اے بیرک ہستیں۔ و تا اے بیرک ہستیں، دنیا ہست۔ اگر آ بیرک ء ویلی بگی، گڑا دنیا ہم نہ بچی۔ اے پیم ہم کنیں۔ ملک و علاقہ یعنی مردم باید چہ وتا مردم تبلیغ ء دیم بدیاں، چہ وتا مردم جہاد فی سبیل اللہ اگر نوبت پیدا بوت و ضرورت پش کپت دیم بدیاں۔ علم حاصل کنگ ء واسطہ وتی چک و اولادانی تہا یک و دوی دیم بدیاں۔ دتی بگن اگر موقع پیدا کرت نہ کن، چی کہ رزق و روزی و ملک و ڈاہ و ڈن و ڈگارانی مسئلہ، بلے اے بوت کن۔ ہمے چیز اے امت ء نیکیں دور و زمانگانی مردماں کرتگ۔ و ہمے سبب بوتگ کہ دنیا ء تہا اللہ پاک عزت بدا۔ نہ بوتہ، یعنی بے علمی مردم نہ بوتہ۔ اشی و انگت ہما کس کہ عالم تر بوتہ و پہ علم و عقل ء گیش بوتہ، آ مردم امام بوتہ، رہبر و پیشون بوتہ۔ یعنی کسی آرا کہ خلفائے راشدین رضوان اللہ علیہم اجمعین دورا مستری واجکاری رستہ، آئی وجہ آئی علم و آئی تقوی بوتہ۔ چو شمع از پی علم باید گداخت، کہ بے علم نتوان خدا را شناخت۔ غالباً شیخ سعدی علم رندا چو موم بتی پیما وترا آپ کن، چیا کہ بے علم خدا پجارگ نبی۔ اگر بے علم خدا پجارگ بوتیں، یعنی علم ادا مقصد قرآن و حدیث علم ہے۔ اگر بے علم اللہ ذات پجارگ بوتیں، گڑا مغربی ملکاں کہ وانندگی وتی اعتبار 100 درصد، گڑا مردینش گوں مردینا نکاح نہ دات۔ و نامی ہم نکاح چیزی بندگ ہم نبی، نکاحی نہیں دا۔ بلے ہما وتی قانونش ہنچو پروشتہ و درآورتہ، چیا کہ آ علمی کہ واننتی آرا اے چیزانی بابتا قانون و نظام نہیں۔ آ فقط دنیا داری، وسائل استعمال، وسائل اہمیت، چیزے اخلاقیاتی طرز و ترتیب کہ انسان یک جاہے کہ 10 مردم، 20 مردم کہ نندی، اگہ یک اخلاقی دودی پایبندی نہ کنن، روچی 10 گشتن یک دگر سرا پروشن۔ آئی مجبورن۔ بلے اشیں کہ علم حاصل کنگ خاطرا مردمانا سفر ہم کنگ لوٹی، مردمانا اگر دیگہ نوبت نبو، ہمیں پیم ہم شر نہیں کہ روت یاد گیرت کہ یکی پشت پدا دلگوش۔ تو اے اصول انت و طریقہ کار انت علم حاصل کنگ۔ صلی اللہ علی نبینا محمد وعلی